اور جتنے ٹرانس ہیں یہ حمل کلمتی ایم پی اے کے گھر میں پڑے ہوئے ہیں۔ لوگ ٹرانس کے لیے تڑپ رہے ہیں، ان کے گھر میں پڑے ہوئے ہیں، وہ دینے کے لیے تیار نہیں ہے۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان سوشل میڈیا ءَ یک ویڈیو کلپے شنگ کتگ کہ گوادر ءَ ہورا درستیں نظام درم برم کتگ۔ حمل کلمتی صاحب ءَ ٹرانسفارم وتی لوگا ایر کتگاں، ادا عوام پہ بجلی ءَ بزگ انت، بلے حمل صاحب انت کہ انگت تیار نہ انت ہمے ٹرانسفارمانی دیگ ءِ واستہ۔ آ دگہ چی گوشی، بیا چارنے ہمے ویڈیو ءَ، بلے ویڈیو چارگ چہ پیسر اے ویڈیو لائک مے، چینل ءَ سبسکرائب کنے، سلامت باتے۔ اور اب پورے گوادر نظام درم برم کتا۔ ترقی کے جو دعوے دار ہیں، 10 منٹ کی بارش نے پورے ترقی کے مینار کو زمین بوس کر دیا۔ سنگاپور، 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 شرم کرو تمہارا، یہ سنگاپور ہے۔ ایک ٹرانس کے لیے لوگ موٹر وے نہیں مانگ رہے ہیں، اورنج ٹرین نہیں مانگ رہے ہیں، ایک ٹرانسفارمر مانگ رہے ہیں، ایک کھمبا مانگ رہے ہیں۔ شرم نہیں آتی ہے ترقی کے دعوے داروں کو؟ اور جتنے ٹرانس ہیں، یہ حمل کلمتی ایم پی اے کے گھر میں پڑے ہوئے ہیں۔ لوگ ٹرانس کے لیے تڑپ رہے ہیں، ان کے گھر میں پڑے ہوئے ہیں، وہ دینے کے لیے تیار نہیں ہے۔ اور ابھی میں نے یہ کھول دیا روڈ، ہماری ماؤں نے، بہنوں نے، ہمارے نوجوانوں نے میری عزت کی ہے۔ بیگہ تک، اسرا رند تک، گوتری بازار و پورے گوادر شہر ءَ بجلی بحال نہ بیت، اسرا رند من وتی نوجوان، وتی ٹیم انشاءاللہ ڈی سی لوگ دیما وت دھرنا دے انشاءاللہ۔ مولانا قدم بڑھا۔